لېكسىيەلىرىمىزنى باشلايمىز، ھۆرمەتلىك ۋەتەنداش. بۈگۈن چىسلاغا 2021، 6-ئاينىڭ 19-كۈنى، ۋەتەندىشىم. ئەمدىلىكتىكى سۆزلەيدىغان سۆزىمىز، يەنە سىز بىلەن بىللە مەن مۇنداق مۇھاكىمە قىلايلى، مۇتالىئە قىلايلى. ئەۋۋەل سىزگە سوئال قويدۇم، تۈنۈگۈن دېدىم، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ مۇخبىرى كېير سايمونس مۇشۇنداق سوئال قويدى 6-ئاينىڭ 14-كۈنى روسىيە فېدېراتسىيىسىنىڭ پىرېزىدېنتى ۋلادىمىر پۇتىنغا. ئويلاپ كۆرۈڭ، ۋەتەندىشىم. مۇخبىر بەلگىلەنگەن مۇخبىر بولىدۇ. بۇ دۆلەت رەھبەرلىرى ئوتتۇرىسىدىكى ئىشچىمۇ؟ ھېلىقى بەزىلەر ئېيتقاندەك مۇخبىر دېگەن ھېكايە يازىدۇ دەيدىغان مۇخبىرلار ئەمەس بۇ، ۋەتەندىشىم. چۈشەندىڭىزمۇ؟ بەلگىلەنگەن مۇخبىر بولىدۇ. بۇ مېنىڭ تەسەۋۋۇرۇمدىكى ئىشچىمۇ؟ بەلگىلەنگەن مۇخبىر بەلگىلەنگەن سوئالنى قويىدۇ. شۇڭلاشقا مەن ئېيتىمەنكى، بۇ قېتىمقى پىرېزىدېنت جو بايدېن بىلەن روسىيە پىرېزىدېنتى ۋلادىمىر پۇتىننىڭ جەنۋەدە ئۇچرىشىشى ۋە سۆھبەتلىشىدە بىرىنچى بولۇپ ئۇيغۇر مەسىلىسى. مەسىلەن، پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىننىڭ ئۇيغۇر توغرىسىدا ئىپادە بىلدۈرۈشى بىلەن سۆھبەت باشلاندى دەپ قەيت قىلىشقا بولىدۇ. پاكىت شۇ. مەن شۇنداق قەيت قىلىمەن، ھۆرمەتلىك ۋەتەندىشىم. سىز ئەمدى ئىككىنچى نۇقتىدا مۇنداق بىر سوئالغا دىققەت قىلىڭ. مەن سىزگە قويىمەن بۇ سوئالنى. سايمون مۇخبىر ئەخلاق ۋە دۆلەت ئەخلاقى بويىچە ئىش كۆرۈۋاتقان ۋە ئۆزىنىڭ ئەخلاقى بويىچە سوئال قويۇۋاتقان ئامېرىكىلىق مۇخبىر، قاراپ تۇرۇڭ، سوئالنى قويۇپ بولغاندىن كېيىن، ئۇيغۇر توغرىسىدىكى سوئالنى قويۇپ بولغاندىن كېيىن، ئۇنىڭغا يېتەرلىك جاۋاب، مەسىلەن، پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن ئۆزىچە، ئۆزىنىڭ ئويلىغىنىچە يېتەرلىك جاۋاب بېرىپ بولغاندىن كېيىن، مۇنداق ئۈچ نەرسىنى ئېغىزدىن چىقاردىمۇ، ۋەتەندىشىم؟ بىرىنچى، شىنجاڭ جۇڭگونىڭ زېمىنى دېگەن گەپنى دېدىمۇ؟ ياق. ئىككىنچىسى، شىنجاڭ مەسىلىسى جۇڭگونىڭ ئىچكى ئىشى، بىز بۇنىڭغا ئارىلاشمايمىز، بۇ توغرىدا گەپ قىلمايمىز دېدىمۇ؟ ياق. ئىچكى ئىشى بولغانلىقى ئۈچۈن جۇڭگو كومپارتىيەسى ئۇيغۇرلارنى قانداق بىر تەرەپ قىلسا ئۆزىنىڭ ئىشى دېدىمۇ؟ ياق. تۆتىنچى، يەنە نېمە؟ مەسىلەن، جۇڭگو تەكرارلاپ كېلىۋاتقان ئۈچ خىل كۆچۈشلەر. مەسىلەن، ئۇيغۇرلار تېررورىست، ئۇيغۇرلار مۇشۇنداق زورىۋاللىق قىلغان زورىۋاللىق كۈچلەر دېگەن گەپنى پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن ئېغىزغا ئالدىمۇ؟ ياق. خوش، ۋەتەندىشىم، ئەمدى كۆرۈپ بېقىڭ گەپنىڭ قاياققا كېتىۋاتقانلىقىنى. سۆزنىڭ مەنىسىنىڭ ئالدىدا نېمە سۆز بار ئىكەنلىكىنى. پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن سۆزلىگەن سۆزنىڭ پەقەت دىپلوماتىيە بوسۇغىسىدا تۇرۇپ، جۇڭگوغا سۆزلىنىۋاتقان دىپلوماتىك سۆز ئىكەنلىكىنى شۇنىڭدىن كۆرۈۋېلىپ، 90 مىنۇت دېدىغۇ خەۋەردە، تۈنۈگۈن دېدۇق، پىرېزىدېنت جو بايدېن بىلەن پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن 90 مىنۇت مەخپىي سۆھبەتلەشتى دېدۇق، ۋەتەندىشىم. ئاللا بىلىدۇ، خۇداغا ئايان. 90 مىنۇتلۇق مەخپىي سۆھبەتتە خۇداغا ئايان، ۋەتەندىشىم. مەن شۇڭا باشتىكى لېكسىيەمدە، مۇھاكىمەمدە نېمە دېدىم؟ ئەگەر بۇ قېتىم پىرېزىدېنت جو بايدېن بىلەن ئامېرىكا، نېمە، جۇڭگو كومپارتىيىسىنىڭ سېكرېتارى شى جىنپىڭ قەيەردە بىر يەردە كۆرۈشىدىغان ئىش بولسا، سۆزلىشىدىغان ھېچنېمە يوق. خەنزۇلار ئۆزى دېدى. جۇڭگونىڭ ئەقىلدىمانلىرى، ياكى رەئىس شى جىنپىڭنىڭ ئەقىلدىمانلىرى ئۆزى دېدى. بىز ئامېرىكا بىلەن نېمە سۆزلىشىمىز؟ دېمەك، بۇ جۇڭگوغا ئايان. سۆزلىنىدىغان سۆزلەر سۆزلىنىپ بولدى. تاپشۇرۇلغان ۋەزىپىلەر تاپشۇرۇلۇپ بولدى. پەقەتلا تەرتىپ، ۋاقىت، ئىجرا قىلىسىز. سىز، مەن باشتا سوئال قويدۇم، پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىننىڭ ئاغزىدىكى سۆزلەرگە قاراڭ. ئىنتايىن كەسكىن سوئال ياكى كەسكىن سوئالغا بېرىلىدىغان كەسكىن جاۋابلارنى تاختا بېشىغا ئېلىپ قويۇپ، ئۇيغۇرلار جۇڭگونىڭ سىياسىتىنى قوللايدۇ. ئېچىۋەتسە باي بولسا، ئىقتىساد تەرەققىي قىلسا بولىدۇ. بۇ جۇڭگونىڭ سۆزلىرىنى تەكرارلاپلا قويدى، خالاس. ئەڭ ئېغىر ئۈچ جۈملە سۆزنى قىلمىدى. قىلمىدى دەيلى، قىلغان ھالەتتىمۇ چوڭ گەپ ئەمەس. نېمىشقا چوڭ گەپ ئەمەس؟ چۈنكى بۇ ئۈچ دۆلەت ئوتتۇرىسىدىكى دىپلوماتىك ئىش. ئۈچ دۆلەت ئوتتۇرىسىدىكى دىپلوماتىيە ئىشى. ھۆرمەتلىك ۋەتەنداش، شۇڭا قايسى گەپنى قايسى سورۇندا سۆزلەش، قايسى گەپنى قايسى سورۇندا سۆزلىمەسلىك، بۇ ئۈچ دۆلەت دىپلوماتىيەسىدە بىر-بىرىنىڭ مەنپەئەتىنى نەزەردە تۇتقان ئەھۋالدا. ئامېرىكا ئۈچۈن ئېيتقاندا، ھازىر ئۇيغۇرلار مەسىلىسى دۆلەت ئەخلاقى مەسىلىسى. ئامېرىكا بۇ يەردە پەقەت دۆلەت ئەخلاقىغا تايىنىپ تۇرۇپ، كىشىلىك ھوقۇق، ئىنسانپەرۋەرلىك، ئىنسانىيەتچىلىك، مۇشۇ نۇقتىدىن تۇرۇپ ئۇيغۇرلارغا مۇئامىلە قىلىۋاتىدۇ. بۇنى چۈشىنىمىز، ۋەتەندىشىم، سىز چۈشىنىسىز ھەم ھەممىمىز چۈشىنىمىز. مۇشۇنداق ئەھۋال ئاستىدا پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن يۇقىرىقىدەك گەپلەرنى قىلمىغان ئىكەن، بۇنىڭ تېگىدە زادى نېمە گەپ بار؟ بۇنى سىز تەسەۋۋۇر قىلىۋالىسىز، ۋەتەندىشىم. مەن ھەم داۋاملىق تەسەۋۋۇر قىلىمەن، ۋەتەندىشىم. بۈگۈن مۇشۇنىڭغا يارىشا خۇداغا توۋا دەيمەن، ئاللا دەيمەن، ئەي ۋەتەنداش. مۇشۇ لېكسىيەنى كاللامدا سىزگە تەييارلاۋاتقاندا، مۇشۇ يەرگە چىقىپ ۋەتەنداشلارغا مۇشۇ سۆزلەيمەن دەۋاتقاندا، مېنىڭ مۇشۇ سۆزۈمنى قوللىغاندەك، مېنىڭ مۇشۇ سۆزۈمگە ياردەمچى بولغاندەك يەنە بىر پارچە ماقالە كەلدى، ۋەتەنداش. ئەتە ئەتىگەندە سىلەرگە بۇ لېكسىيەنى سۆزلەش جەريانىدا تېخىمۇ تولۇقلاپ بېرىمىز. مەسىلەن، ئۇنىڭ مەزمۇنى نېمىگە بېرىپ چېتىلىدۇ دېسىڭىز، سۆزلىشىدىغان نېمە قالدى؟ جۇڭگو بىلەن ئامېرىكا قوشما شتاتلىرى ھۆكۈمىتى ئوتتۇرىسىدا سۆزلىشىدىغان نېمە قالدى؟ پەقەتلا تەرتىپ بويىچە ئەمدى جىددىي پەيت. نېمە جىددىي پەيت؟ تەگلىكنى ئاشكارىلاش. تەگلىك نېمە؟ ئامېرىكا جۇڭگو ئوتتۇرىسىدىكى تەگلىك زادى نېمە؟ يامان ئېغىر گەپ بۇ، ۋەتەنداش. تەگلىكنى ئاشكارىلاش. تەگلىك بويىچە ئىش قىلىش، ۋەزىپە ئادا قىلىش، تاپشۇرۇلغان ۋەزىپىنى ئادا قىلىش. ئۇنىڭدىن باشقا يول يوق. تەگلىكنى ئېچىۋېتىش. ھازىر مانا مۇشۇ يەرگە كىردى ئامېرىكا جۇڭگو ئىككىسىنىڭ مۇناسىۋىتى. ئەمدى ئۈچىنچى قېتىم سۆزلەيدىغان مۇھاكىمە نېمە؟ ئەمدى تۆۋەندە كۆرىمىز، ھۆرمەتلىك ۋەتەنداش.